التجويد في الخطبة جائز ومشروع، ما كاين حتى شي فرق بالنسبة للتلاوة ما بين الخطبة وغير الخطبة. أثقل الصلوات ليس فقط صلاة من الصلوات، بل قال العلماء كل الصلوات هي ثقيلة على المنافقين، لأن الله تعالى قال وإذا قاموا إلى الصلاة قاموا كسالى. الصلاة كل الصلاة، فكل شيء ثقيل. وهذه الأحاديث في من هو صاحب نفاقا اعتقاديا يخرج عن الملة. كانوا يصلون مع النبي صلى الله عليه وسلم فقط من أجل أن يعصموا أموالهم وأن يستفيدوا من غنائم المسلمين وأن يكونوا من الأمة حتى يستفيدوا، ولكنهم إذا خلوا إلى شياطينهم قالوا إنا معكم. وسنخصص إن شاء الله درسا خاصا لهذا الثقل وعلاقته بسؤال الأخ رضوان الخشوع. هذا يحتاج إلى درس خاص، وسترون أحاديث مهمة جدا في هذا. نسأل الله أن يوفقنا، الوقت ضيق جدا. الكلام بين الخطبة الثانية والإقامة هذا من الأسئلة التي لا يجيب عنها العلماء، لكن يقول إذا قلنا جائز سنفتح علينا باب الكلام. الدعاء ما بين الخطبتين، واش ديك الدعاء مشروع؟ نعم مشروع، وهذا وقت، هذا هو الوقت ديال الدعاء، لعل الإنسان يصادف فيه ساعة الإجابة، هذا ما فيه إشكال. ومن فتح هذا الباب فلا دليل على ذلك، فهذا باب أن الإنسان يسر في الدعاء، ما نضيعوش على أنفسنا، وخصوصا لا الإمام ولا المأموم، هذا وقت الدعاء. ولكن في نفس الوقت هو وقت الاستماع إلى الترجمة. عنده شي واحد يبقى يدعي حتى يوقع لنا التشويش. التيمم قبل الوقت لا، ما يكونش التيمم قبل دخول الوقت، لا يصح. التيمم يكون بعد دخول الوقت، فإذا تيمم الإنسان قبل دخول الوقت يعيد التيمم. التكبير اللي ذكر الأخ الأسبوع الماضي، التكبير لقيت عنده خلط ما بين تكبيرات الإحرام وتكبيرات الانتقال من الركعة إلى من السجود إلى ركوع، هذا كيتسمى تكبيرات الانتقال. تكبيرات الانتقال هي سنة أو واجبة، ولكنها ليست فرضا. اللي فرض هي شنو؟ هي تكبيرة الإحرام. إذن هذا خصنا نصحه إن شاء الله. الأخ اللي قال بأنه الإمام إذا ركع، الإمام بدل أن يركع سجد، واش نتبعوه ولا لا؟ ما هو الجواب؟ لا، الإمام بدل أنه يركع سجد، يعني خلى الركوع وخلى الرفع من الركوع. هل واش نتبعوا الإمام؟ لا، نقول له سبحان الله. إذا ما فهمش نقول له عد، ارجع إلى الركوع، ارجع إلى الركوع، نصحح له من باب الإصلاح. إذا سمع فتبارك الله، إذا ما سمعش راه كتسمى ما تفقهش، لأنه ما يمكنش ينتقل من ركن إلى ركن. لكن إذا وقع في هذا نجيب عنه في الأسبوع القادم، يعني كيفاش نرقعوا. إذا المهم ما خصوش تتبعوه. وضع المصحف كيفاش نديروا؟ إذا كان الإنسان كيقرأ القرآن الكريم وصلت سجد التلاوة ماذا يصنع؟ يسجد. أين يضع المصحف؟ يتركه في يده، يخليه في يده، أو يضعه في مكان مرتفع قبل. وإذا كان هناك مكان طاهر فلا شيء في ذلك كما قال بعض أهل العلم إن شاء الله. الكلام أثناء الوضوء جائز، ولكن الأفضل ألا يكون، لا حرمة فيه ولا كراهية، ولكن الأولى تركه لغير حاجة، ومثله الكلام في الطواف أيضا. ونسأل الله سبحانه وتعالى أن يبارك لنا فيما سمعناه وفيما قلناه، وأن يجعلنا من الذين يستمعون القول فيتبعون أحسنه، وأن يغفر لنا في هذا المجلس جدنا وهزلنا وخطأنا وعمدنا وكل ذلك عندنا. الأسئلة كثيرة، تجاوزنا الوقت، ولكن هذا هو يعني الميسور، لأنه لا نستطيع أن نعطي إجابات ناقصة أو مقتضبة أو مبتورة. لا بد أن يكون الجواب متكاملا حتى ما يفهمش واحد العكس. لا بد من الوسطية والاعتدال. نستغفر الله تعالى ونتوب إليه، ونسأل الله أن يتقبل هذا المجلس ويجعله من باب التماس العلم الذي يؤدي بنا، يسهل بنا طريقا إلى الجنة. ونترككم مع الترجمة إن شاء الله. Donc les autres questions, la première des questions, c'est est-ce que on peut lire le Coran, donc l'imam peut lire le Coran avec tajwid pendant le khutbat al-Jumu'ah, et le Cheikh il a dit que c'était permis, il n'y avait aucun mal à lire le Coran avec tajwid pendant le khutbat al-Jumu'ah. Aussi, il y a un frère qui a posé une question sur les prières qui sont les plus lourdes pour les hypocrites. Et les savants, ils ont dit que
les prières ils sont lourdes pour les hypocrites et sont une tâche difficile pour les hypocrites, comme il a été mentionné dans le Coran al-Karim. Aussi, dua, il y a une question qui concerne le dua entre les deux serments. Est-ce qu'on peut faire dua? Est-ce que c'est permis de faire dua entre les deux serments du vendredi? Il a dit oui, bien sûr, c'est permis et c'est béni. Et aussi, c'est un temps, c'est un moment béni pour faire dua, donc il faut profiter de l'occasion pour faire dua. Tayammum, est-ce que faire tayammum avant l'entrée de l'heure de la prière, est-ce qu'on peut faire tayammum? Est-ce que tayammum il est valide avant que la prière, l'heure de la prière entre? Et Cheikh il a dit non, il a dit il faut attendre l'entrée de l'heure de la prière pour que tayammum soit valide. Et il y a un frère qui a questionné sur takbir, les différents takbirs dans la prière. Donc il y a un takbir que l'on fait lorsque l'on rentre dans la prière, et il y a les différents takbirs que l'on fait pendant salat. Il a dit le takbir qu'on fait pour entrer dans la prière, c'est un takbir qui est obligatoire et qui fait partie des obligations de la prière, alors que les autres takbirs, c'est des sunnahs. C'est des sunnahs où ce sont des takbirs qui sont recommandés. Aussi une question, si l'imam se trompe dans la prière, au lieu de faire un recours, de s'incliner, il fait immédiatement la prosternation. Nous, en tant que ma'moumin, en tant que fidèles qui prions derrière lui, est-ce qu'on doit le corriger ou le suivre? Donc, Cheikh il dit qu'il faut le corriger. Mathalan, on lui dit de revenir à recours et il ne faut pas le suivre. Dans tous les cas, il ne faut pas le suivre dans ce cas parce qu'il a oublié, il a omis de faire une obligation, et il a dit les questions qui sont mathalan, si il ne comprend pas qu'il a oublié de faire l'inclinaison, il a dit ça c'est une question que l'on soulèvera Inch'Allah dans un autre moment. Les prosternations du Coran, il y a une personne qui a demandé est-ce que lorsqu'on lit le Coran et qu'on arrive à un verset où il faut se prosterner, est-ce qu'on laisse le Coran, est-ce qu'on pose le Coran et on se prosterne, ou on le laisse dans nos mains? Le cheikh il a dit qu'il faut le laisser dans les mains. Donc on le laisse avec nous dans les mains et on se prosterne. Et les paroles pendant l'ablution, c'est quelque chose de détestable. Les paroles qui ne sont pas de dhikr, qui ne relèvent pas de dhikr Allah subhanahu wa ta'ala. سبحانك اللهم وبحمدك نشهد ان لا اله الا انت نستغفرك ونتوب اليك سبحان ربك رب العزه عما يصفون وسلام على المرسلين الحمد لله.